شوان توار کرے میل جنگل او مشتیان اونا رندر شرائی مصور او اوخ تے دونو جاگز درے گا کہ اوڑے بے خلکن او دیر باز است دا باز مہربانو شوان سس او دلاور ام اس اسی دیر جنگلان گدارے گا را کہ اسی شوک اس اسی سور سی آئے عمل کرے مگر شوان زو مونا بس او تینا میلتی رکھا او ایفتیان اسی تم تپی متو او اوفتی زیبا و جس درے ایڑے بے بازش وقتش کے دے کیے لانگا کا بس شوان تینا میلتی مچ کرے او اوفتی راست او صاف و کسر اسی اندرے اور حفاظت کے ننہ جاگہ تھی بند کرے مگر اسی چنکو سورس شوان نہ توارے بن تھو او دے خروں خلکن آ بیک خوش بسور او امیڑے بیکونی سے چرنگا نا گمان نن تما امی سور گمس او باز خلیس ایلو کل میل کی حفاظت ترسنگار امیرے کے شوان اوف تے اسی تسیتا حساب کرے او بند کرے اسیت ایرات مسیت اندوں کی تاخیر اس کا حساب کرے اوف ارمان کیا سی سورس نیامان اللہ شوان تاریکی آور یخنگانا نچی دو دنگا کا میل سے تینا توار کرے سا چرنگا کا جا جا سلیس کا او خفتو ریکا مگر شوکا تا توارے بنگا کا او زور دو دنگا کا او توار کرے کا او اسے مشہ سے رسنگا اور بننگ کی سلیس انتوار اساس انتوار اساس دا کنا سورے مشان شیف مس امی سورے بوٹواتے چی اڑنگو کھنا او خشیان او دے لخا اتخا او حفاظت نا جائے درے خداوند یسو مسیح نا جواننگا شوانے کل مخلوق میلتے امبار تینا کسرے گم کرینو اوف تاریکی تی گم مسنو خداوند یسو مسیح گم مروکاتا پٹنگ او خلاص کرننگ کے بس سنے خداوند یسو مسیح تینا انیننگا جانے تیس کے اوف تے خلاص کے صرف اونا مرکا ننا گناک پخشنگی را خداوند یسو مسیح مرکے ننا خاطران خوش کرینے مگر وہ کسنی اور زندہ مس وہ دائس کان زندہ ہے وہ جوان و شوان سے ننے خواہیک نی جواب تو کہ اے خداوند یسو مسیح ای اوٹ ای نیا باور کروٹ ہر کس کے خداوند یاد کرے خلاص مروئے